جۇڭگو كومپارتىيەسى پارچىلاندى. يەنى ئىچكى زىددىيەتلەر كىرىپ قالدى ۋە ئۆزى پارالىچ ھالغا چۈشۈپ قالدى. سىياسەت ئاقمىدى، خىزمەتلەر يۈرۈشتۈرۈلمىدى، پارالىچ ھالغا چۈشۈپ قالدى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ سىياسىي تۈزۈمىدە تۆۋەندىن يۇقىرىغىچە روھىي جەھەتتە پۈتۈنلەي تارمار بولدى. ئىشەنچ تۈگىدى. غايە تۈگىدى، ئەگەر بار دېيىلسە. ئىشەنچ تۈگىدى، غايە تۈگىدى. بۇ نەرسىلەر تۈگىگەن ۋاقىتتا ئۇنىڭ يەنە نېمە ئىرادىنىڭ بولۇشى مۇمكىن؟ تارمار قىلىندى. شۇڭا ئومۇميۈزلۈك تەسلىم بولىدىغان سودا كېلىشىمىنى ئىمزالاشقا مەجبۇر بولدى. مەن ھازىرچە مۇشۇ تەسلىم بولۇشنى ئىشلەتمەي تۇراي، مۇرەسسەگە كەلدى دەيلۇق. شۇڭلاشقا جۇڭگو كومپارتىيەسى ئومۇميۈزلۈك زەربە دەپ قارىلىدىغان كېلىشىمنى ئىمزالاشقا مەجبۇر بولدى. شۇنىڭدىن كۆرۈۋېلىشقا بولىدۇكى، كېلىشىم ئىمزالانغاندىن كېيىن ئىجرا قىلىش مەشغۇلاتى ئاسانلىشىدۇ. پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى ئۈزلۈكسىز بېسىم ئىشلىتىدۇ. شۇنداق قىلىدۇ، كېلىشىمنىڭ مەقسەت نىشانلىرىغا يېتىپ كېلىدۇ. كېلىشىم قانداق مەقسەتتە، قانداق نىشاننى بەلگە قىلىپ تۈزۈلگەن بولسا، بۇ كېلىشىم چوقۇم شۇ مەقسەت بىلەن شۇ نىشانغا يېتىشى كېرەك. بۇنى جۇڭگو كومپارتىيەسى ئىجرا قىلىشى كېرەك. جۇڭگو كومپارتىيەسى نۆۋەتتە مەنچىڭ خانىدانلىقىنىڭ ئاخىرقى دەۋرى، يىخېتۋەن ئىنقىلابى دەۋرىدە تۇرۇۋاتىدۇ. يىخېتۋەن ئىنقىلابى 1901-يىلى مىسسىيونېرلارغا، يەنى چەت ئەلدىن كىرىپ دىن تارقاتقۇچىلارغا قارشى تۇرۇش باھانىسى كۆرسىتىلگەن ئىنقىلاب، شۇنىڭ بىلەن چەت ئەللىك دىن تارقاتقۇچىلارنى ئۆلتۈرۈش بىلەن باشلانغان ئىنقىلاب. بۇ سەۋەبتىن ياۋروپادىكى سەككىز دۆلەت بىرلىشىپ جۇڭگوغا تاجاۋۇز قىلغان چاغ ئىدى. ھازىر جۇڭگو دەل مۇشۇ پەيتتە تۇرۇۋاتىدۇ. غەۋغا كۆتۈرۈپ، ئىش تېرىپ، ئۇرۇش كەلتۈرۈپ چىقىرىدىغان بولسا، ئۇرۇشقا كىرگەن ھامان ۋەتىۋەرىگە چىقىپ كېتىدۇ. روھىي جەھەتتە تېخىمۇ تارمار بولىدۇ. يىخېتۋەن ئىنقىلابىنى بېسىپ تۇرغاندىن كېيىن، مەنچىڭ ھۆكۈمىتى سەككىز دۆلەت ۋەكىللىرى بىلەن سۆھبەتلەشكەندە، ئايال پادىشاھ شىسى تەيخۇا مۇنداق دېگەن ئىدى: ئۆزىمىزنى دەڭسەپ باقساق، ياخشىسى باشقا دۆلەتلەر بىلەن ھەمكارلىشىشىمىز، بۇ تۈزۈك بىر ئىشتۇر. شۇ ۋاقىتتا شىسى تەيخۇ شۇنداق دېگەنىكەن. داۋامىنى ئاڭلايسىلەر، ھۆرمەتلىك ۋەتەنداشلار، كېلەر قېتىم.